بعض بلد بحال بالك قد ما تقدر تكتبيها مايا نيشت شربات ما نقولكم بينتو راح تعرفوا نيشت شربات بينتو راح نوريكم واحد المغازان ندير له لوفرتور انصامبل يبيع غير دي تروك شابين غير تاع حجوبيات شربات حجوبي مايو حجاب شوفوا دي تروك دو لوكس اون غون سوربريز اتسنا فيما قرب صارت الدنيا اون غون سوربريز اتسنا فيكم دي باسكيت دي ساك ا دو دي فيتمون تاع قرايه البنات اللي مدخلين يقراو دونك ريستي برونسي و ثاني تجي تقضي راني في اغدي سكون راكم تشوفو ثاني كيفاش تشريهم هنا كاين انا جو بريفير نجي هنا باسكو كاين كلش او ليو ندوز على 200 مغازا دونك هنايا نقضي كلش على جوج وحده الدار فوالا هاي نديكم معايا هذا واش كان خاصني شوفوا واش لقيت لقيت بيتزا واجده كاين بولي كاين كات فروفاج وكاين طون وجا كوم سيها اصلا عيانه وما نش قادره نطيب العشاء دونك جو بران وحده بولي وحده كات فروماج سوسو وحده طون نسيوها بالك بنينه بيتزا واجده زعما قولوا لي اذا دقتوها ديجا قولوا لي اسكو بنينه ولا لا باسكو لا بروميير فوا حندقها اي تبان معمره فرام جل داخل دوك نشوفو اون بلو فاشي غالي 25000 دوك دوك ندقها وندير لكم رايي فيها هادي Salut l'équipe, Sharakoum, j'espère que vous allez bien. Bon, pour les derniers temps, on a des questions concernant les voyages à la Tunisie. Et madame la demande, donc j'ai décidé que je n'ai pas de départ. Bon, le premier départ, c'est pour le 9 septembre. Avec la lumière. Voilà. Pour le 9 septembre, il y a deux hôtels. Il y a Zénith ou Yasmine Bich. Il y a Zénith, j'ai fait Hammamat Nord. Ou Yasmine, j'ai fait Hammamat Yasmine. Voilà. Donc, pour le prix, tu as le 9 septembre, c'est 29 900 et pour les enfants, c'est 24 000, hein, comme 6 nuitées et 16 jours. Et pour le 15, où le voyage, je vais faire un an. Bon, le 9, maintenant, je connerai le 15. Le 9 septembre ou le 15 pour le 9 c'est les prix 29 900 pour les adultes et 24 000 pour les enfants comme 6 nuitées et 7 jours oui c'est à Zénith j'ai fait le nord et comme Yasmine B c'est 32 000 j'ai fait même Yasmine en face Carthage Land c'est 32 500 et pour les enfants c'est 24 000 c'est le 9 septembre et concernant le 15 comme Zénith ou Yasmine B c'est comme j'ai Hammamat Yasmine ou Zénith j'ai fait nord c'est à partir le voyage c'est le 15 c'est à partir de 26 500 donc ben je te réserve ou les sur les prix les autres détails et tout à la confirmation tu as les places au Kamel ils vont faire faire les numéros tellement une chlade de comme le filtre donc pour le voyage, le 9, 29 000 pour les adultes et 24 000 pour les enfants. Comme 6 nuitées et 7 jours. C'est l'hôtel Zénith, 3 étoiles. Et comme l'hôtel 4 étoiles, j'ai fait Hammamat Yasmine. C'est Zénith, j'ai fait le nord. Hammamat Yasmine, j'ai en face Carthage Land. Yasmine, Yasmine, je vais vous voir sur internet. 32 500, c'est d'ailleurs pour le 9 septembre. Et 24 000 pour enfants. Et pour le 15. Voyage là, on confie un an. Bon, le 9, on a l'avion. Le 15, on a l'avion. Comme l'hôtel Zénith, 5 nuitées, c'est à partir de 26 500. Comme Yasmine Bich, j'ai fait Hammamat Yasmine, c'est à partir de 29 500. Pour les adultes, toujours. Bon, les
excursion كل عادة عندكم باتو بيغات اون اكسترا وعندكم كارتاج لاند اون اكسترا تانيت سي جوست ا كوتي اون فاس عندكم سوس عندكم نابل اي جيمري بيان نروح لتونس تانيت و تونس اون اكسترا توجور اي كاين بليزيور سورتي اسما بالله غير نسيت بون كوراج لكاع الناس اللي مدغلين يقراو غدوة باكش على بالي ميم باب لكم داخلين غدوة زكي راح يقرا بوغ لا بروميير فوا في سي ام لازم دوك راح نشوف خويا مسكين ليسونسيال بون كوراج قال لهم رايحين نقراو اليوم واش رايحين نقراو دوكا كيما انا مازال باش نبداو نقراو اروحو نروحو نحوسو كيف كيف في تونس اي دوك نخلي لكم ما كرهتيش نو كاش واحد يكرهم لا بلاج والتحواز اوتيل الله الله حمامات ياسمين تكسلوا الراحه والاستجمام صباح انت راقده لا فون دو ميناج الفي لو ميناج تعاود تروح انت تعاودي تفطري تعاودي ترقدي تعاودي تروحي لا بلاج تعاودي تكسلي تخرجي شي تحوسي سي لا بيل في غيوره يا الغيوره اسكو معايا طالنا راه حابين نحوا تونس المواد سبتمبر كامل نخلي لكم هنايا هذاك لو تروك تاع لي كاستيون انايا انت يا ما نديك سوسو tu restes هنا في الجيري دونك لا راه حابين نروحوا ليكو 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 الطارف كامل ليكو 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 عندنا كامل لي غاماس من الشرق دونك سي بوسيبل تكونوا في الشرق يجيو معنا تو كاين ياسمين بيتش بصح انني رايحه لياسمين بيتش بزاف شباب رحت له لي زاني باسي حاجه بومبا جاي وسط حمامات ياسمين تقطعوا الطريق تلقاو روحتكم في قرطاج لاند هذيك لا ريو الكبيره تاع حمامات حاجه توب كاين بارافيون انني رايحه بارافيون لو 15 لو 15 ماشي لو 9 لو 9 ما كاش لافيون كاين بور لو 15 سي فو فولي ريزيرفي انا نخلي لك لو نيميرو هنايا هلاو هاي البيتزا اللي سقسيتوني عليها صباح دوك جو نسيت والله مازال ما فتحتها ما دقتها ما والو شوفو جو طايب تجي طايبه دو مي كويسا هكذا نزيدو طيبوها اونتر 5 و 8 مينوت جيسبر تكون بنينه نفتحها ونشوف شوفو كيفاش هاي ليك جات هنايا هاي ليك جايه بريباري واجده طايبه نص طياب دوك ندخلها في الفوق واحد 5 مينوت اي معمره فرام تجي ايماجينيو هاد البيتزا دير 26000 بعد 25000 و 500 ديجا رايف ار 10 هذه بولي هذه غدوه ندوق اليوم انا نحب ندوق 4 فرون على فين قلبي دونك هاي اللي كنت نحطوها 5 مينوت في الفور نشوفو الريزولت جيسبر تكون كيما راهي تبان هاي تبان تجي شوفوا the best ever pizza دوك نحوس على لاباج تاعهم ونطاقيها لكم باسكو يستاهلوا قرب منينا 25000 شي قال بريك حد يفون نشري بيتزا 1000 دينار وما تعجبنيش نخليها عندك هذه بني نو ما تسلك غير هذه وقت لافاك والقرايه ايتو ما مع الخدمه واحد يجي خدام يرميها ديريكت في الفوق 5 مينوت يعاود يجبدها حاجه قرب منينا